نشده، تو گم شدی. گم شدین ما. چهار نفر یک جای گم نمیشه، یک نفر گم میشه. اینی شمسیه، شمسیه سلام کن. میشه؟ تقریبا چند سال است که برگزار شده. همراه فامیل آمدین دیگه اینجا؟ همراه فامیل. دوستای عزیز، بیننده های عزیز، اینه رقم که شما اوش مونین، این درخت کریسمس استه، خیلی قشنگ جور کده. این فکر کنم مصنوعی شه. عزیزا سلام، امید مونم که جور و صحتمند باشین. در هر کجای دنیا که زندگی مونین، هم خوش و خوشحال زندگی کنین. در قدم نخست سال 2023 میلادی را برای تک تک شما تبریک میگم و امید که یک سال خوب و خوش را پیش رو داشته باشین. عزیزان، امروز مو پروین جان آمدیم در یکی رستوران هزاره تاون که یک رستوران خیلی قشنگ استه و ما خیلی گشنه شدم، چاشت نان نخوردم. پروین را گفتم بوری اردیم رستوران نان بخوری. پروین جان، برای دوستا یک سال نو رو تبریکی بگو. دوستای عزیز نازنین، پیشتر سلام کردم، سال نو تبریکی از یاد رفته دیگه، چون هوا خیلی یخنه. سال نو میلادی را، سال 2023 را به تک تک شما نازنین تبریک میگیم. انشالله یک سال خوبی باشد، سالی باشد که ما و شما همه ما به هر آرزو و مراد که داریم برسیم و موفقیت های خیلی خیلی را در این سال کسب کنیم انشالله. یک سال خوبی باشه. همچنان اول خود تو چی آرزو داری در سال 2023؟ در سال 2023 ثریا جان خیلی آرزوها دارم، انشالله که در تک تک شی برسم. به خصوص در ازی سال 2023 که امروز ما آمده تجلیل مونیم، ما و ثریا دوتایی، از دوستا تقاضا دارم که دوستای عزیز برین چینل مو سابسکرایب کن که اولین آرزو من امی دوستا، چینل سابسکرایب. انشالله تا این سال بخیر چینل خیلی رشد شی بال باشد، انشالله که خوب رشد کنه، به او چیزی که ما می‌خوایم برسه بخیر. در سال 2023 بلده چطور تیر شد؟ خیلی خوب بود در این سال. انشالله در سال آینده هم مثل ازی سال وری بتونم موفقیت های خیلی زیادی کسب کنم، به آرزوهای برسم و تا این سال که رسیدم، در سال 2024 انشالله که چند برابر شنه دیگه. خب، یکی از آرزوهایی که در سال 2023 رسیدی کدام بود؟ یک از آرزوهایش که رسیدم، آرزوهایشی داشتم که بتونم در بین مردم باشم، مثلا یک چهره شناخته شده باشم، مثلا چینل داشته باشم، خودم بتونم فعالیت کنم، سر درآمد شم، از لحاظ اقتصاد باشه که چیه؟ خلاصه می‌خواستم در بین مردم باشم، خب، چینل فعالیت کنم، بتونم که درآمدی از خود داشته باشم، سر پای خود باشم. یک از آرزوهای منی بود که در ازی سال ما خدا رو شکر رسیدم. خب. دوستای عزیز، اینی هم نان، جای شما خالی که در هر جای که استه غذای دلخواه از ما و ثریا قابلیه و ناگفته نمنه که ثریا امروز که استه نان شاو و چاشت خو یک جای مخوره. پروین جان، ما امروز کم کار داشتم. خب. دیگه از ساعت 11 رفتم تا ساعت 3 را ما در یک جای بودم، در اونجا کار داشتم. باز فرصت نشد نان بخورم، یک قصد گشنه شدم که از باز دیگه اون وقت خود تو زنگ زدی، گفتی بیا بری اردیم بیرون. ما خیال کردی شاید سال نو گرفته شده دیگه، نه؟ جشن تجلیل از 2023 شاید می‌گیره، ولی شاو می‌گیرن دیگه، نه؟ شاو می‌گیرن؟ شاید گرفته شه، بس خون دیگه بی‌خبر اردیم بر شدی از خانه. دیگه هوا یخ هم بود، خیلی یخ بود، یعنی باد یخ داره. بس از این چی اونجا رفتیم، گشتیم گشتیم، دیگه وقتی آمدیم چیم ما در یک رستوران خورد که سی کنین داخل ازو ر خیلی یک decoration قشنگ و تزئین قشنگ داد، نوشته کدد Happy New Year's، نه؟ بعد از او ما پریون که بیا بریم، ما گشنام هستم، اردیم بری داخل امزی رستوران. دیگه ماشاءالله آمدیم، خیلی یک دکور قشنگ کده. دیگه از او چی، درخت کریسمس بوده، نه؟ آن، از بین گلها تو بیتون. دیگه درخت کریسمس را هم گرفته دمونجی جور کده اشتد. دیگه خیلی قشنگ جور کده، جای قشنگه. ای رستوران به نظرم تازه نو واز شده، نه؟ خیلی قشنگ جایه. نان خو خور یخ میشه. دیگه البته چای مورده جای میزش خیلی ریزه ریزه، نه؟ امی چایش رم بخورم که چیز نشه، یخ نشه. البته دوستا، از خاطر که صدای پایینه، به خاطر از که این طرف فامیلیا زیاده، به او خاطر کسته مو کمک شرندیز مومده، نه؟ دیگه انو چیز منیم، جیغ شورم نمونیم که مردم اذیت نشنه. چای جوش هم برینجی ما نپیلیم یک تو خلاص میشه. دیگه دوستای عزیز، قسمی که می‌بینین و بیننده هستین، این سال 2023 خو ره مو و پروین جان اینی رقم تجلیل کردیم. مو کل چیز خو ره دو نفره تجلیل. یا خیلی گشنه شدم. بسم الله الرحمن الرحیم. گفته چیز، اونو کتا دیگه میگه، نه؟ میگه اگو مردک هم نداره که موره یک طرف طرف چکر ببره، بوره بخش از مو موره سورپرایز کنه، یک جشن بگیره. مجبور ما ثریا گذاره نموستم. مردک. ای مردک. ما قد ثریا تجلیل، ثریا قد از ما آردیم. خلاصه پرده خو مونی دیگه، نه؟ جای شما دوستا خالی. پروین با جایگاهی که خوب پیر میشه، بیچاره مریض میشه، اون تا قهو قهو گراییه. یک خونه خیر مونه قدر. خب دوستا، نان بخوری. شما باشه، باشه، ما بعد از نان بسم قنجقه. بعد از ناز قریب افتادم. بعد از نان مو هسته و شما هستین دیگه. چه ثریا بخوره شما سیل کنین، نه دوستا؟ خیلی قار خدا ما یکم شما دیگه نان ثریا خلاص شد، باز بخیر ماییم. پس شما تا حال برین هم channel از منم subscribe کن، channel پروین صمدی را، هم channel ثریا هم subscribe کن. تا یار دور subscribe کن، تا like کن، تا یک دونه کامنت میدین، مو پس نان مخری زود دیگه ما دیگه شما. پروین را رو بخور. ها، مر سی کن چقدر خوردم، زود خوردم، خلاص کردم. پروین سی کن. آدم گشنه و سیر معلوم میشه دیگه. ما چاشت خورده، تو چاشت هم نخورده دیگه. چطور غذای شی؟ ولی مرغ مزه خبر نیم. خوشمزه بود یا نه؟ قبلیش مزه داره، نه؟ قبلیش مزه داره. سی کنی یک چیزی، یک عکس خیلی جالب. اینی یک است قد تو ماره، اینی هم عکس نقاشی شده از دختر آزره و اونویش هم کوگی شال است که قاب کده در روی از این رستوران زیده. امی چای سیاه دمزی یخی خوب میچسبه، نه پروین؟ پر شد؟ دیگه عزیزان، مو نان خوردیم، چای خوردیم، بور شدیم که بریم طرف جای دیگه. شما قد از مو باشین. خب عزیزا، مو رهی شدیم طرف یک پارک. ما، زهرا، پروین، شمسیه جان، هر چهارتای ما رهی شدیم. در او پارک است یک امو جشن سال نو را 2023 را گرفته که پارک در نام پارک تیموری است. ساعت 12 بجه شو قرار است امو جشن شروع شنه و اینالی مو خانه زهرا جان استه، رهی شده، بسته منوی تیار ششته تا بری طرف پارک. پس عزیزا، شما قد از ما همراه باشین. باش زهرا هم یک سلام کنه. زهرا از این وقتا خیلی مصروف است. دوستای خوب و نازنین، سلام. امید که خوب و خوش باشین. سال نو را بلده تمام شما عزیزا تبریک موگیم. سال خوب و خوش و سال پربرکت باشه بلده تمام از ما و شما. دیگه ما اینجی ویدیو ادیت مونم. زهرا چالاکی ده، ویدیو خو گرفته دره ادیت مونه دیگه. امو موگه کار امروز را به فردا نگذار، امو یه دیگه. کار امروز را به فردا مگذار که فردا هم کار داری. بیزو. چون قضیه کامپیوتر معلومه دیگه، نه که زهرا باید دیر کنه، چرا که صبح کامپیوتر به خانه استوی نو بچی. آره دیگه. کامپیوتر ده کار خو مفهمه. دیگه از خاطر کامپیوتر دسترسی نه، امزو خاطر کامپیوتر ثریا جان نه. دوستای عزیز، ما ویدیو ادیت نم که صبح ثریا باز ببره. خو دیگه عزیزا، قد از ما همراه باشین. ما معطل شمسیه جان هستیم تا شمسیه جان بایه، ما بریم طرف پارک و ده شما نشان بدیم که اونجا چقدر شمسیه ما دوستان چینل از ما ر سابسکرایب کن. تو هم از سابسکرایب خلاص نشدی. نمیشه دیگه، دوستای خو می‌خوایم، دوستای باین ده چینل از ما باین. دوستا، چیز منی ده چینل ثریا باین، ده چینل اول اگر چینل از ما ر سابسکرایب نکدین، برین از خیر خو سابسکرایب کن، یک لایک هم کنین، یک کامنت های قشنگ قشنگ هم بیلین تا ما بریم ده پارک و ده شما نشان بدیم که امشو چی رقم برنامه گرفته و چی رقم جشن سال 2023 را ده اونجا برگزار کده. عزیزان، ما رسیدیم در پارک تیموری. قسمی که می‌بینید خیر سر صدا زیاده، اینی لودکا اینی گم شده، ما یار گم کده. آره، بالاخره اینی جی یار یا گم نشده، تو گم شدی. گم شدین ما. چهار نفر اینجا گم نمیشه، یک نفر گم میشه. اینی شمسیه، شمسیه سلام تا بلوره. سلام دوستای عزیز، امید که در هر گوشه و کنار دنیا کسی خوش باشه دیگه. دوستان، امو کم خوشین دیگه. اینجا مو سر صدا یک بیخی دیگه مو ترس خورده. یالا یک تون سلام. عزیزان، اینی استه پارک تیموری که خیلی شلوغ، خیلی زیاد. ما پروین و شمسیه و زهرا را گم کردم، خیلی دنبال شی گشتم و بالاخره یار پیدا کردم ده یک کنج، از بس که نفر زیاد بود. خب برو بشی. کی دریم. برار سلام. و علیکم السلام. خو نام شمو چیزه؟ نام از مو حسینه. حسین. خو اینجا چیکار آمدین؟ امشو چیزگپ استه؟ اینجا آمدی برای سال تجلیل سال نو. خو. 2023 سال میلادی نو موشه. اینجا هر سال برگزار موشه؟ تقریبا چند سال است که برگزار شده دیگه. خو، همراه فامیل آمدین دیگه اینجا؟ همراه فامیل است. خو، امید که خوش بگذره. تشکر. شما سلام. سلام علیکم. خوبین، بخیرین؟ نام شما چیزه؟ ارشاد. خو، کجا آمدین؟ در پارک تیموری. چطور پارک استه؟ بسیار خوب پارک. طبق مردم که اینجا جشن سال نو. خو، تشکر دیگه، جور باشید. جور باشید. تو ده کجایی؟ شما، ما تمام جای را میگردم، همو ده گم گما میشین.